مجموعة عالم المعرفة على الواتساب. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. اليوم إن شاء الله غادي نشوفوا واحد لابليكاسيون اللي صالحة لا المبصرين ولا هذا المكفوفين، يعني ممكن يستعملوها المبصرين وممكن يستعملوها المكفوفين. وهذا لابليكاسيون سميتها وام وورد اراوند مي او لا لو موند اوتور دو موا او لا العالم من حولي. ندخلوا لهاد لابليكاسيون هذه، يلا انستاليتها، ندخلوا باش نبداو المراحل من الاول. Avertissement. Autorisez WAM à accéder à vos données de localisation lorsque vous utilisez l'app. فوالا كيطلب منك باش تعطيه لوتوريزاسيون لا لوكاليزاسيون، لان لابد ما يخدم الجي بي اس باش يمكن له يحدد لك المواقع اللي دايره بك. La localisation refusée. Autorisé. Bouton. اوتوريزيوها WAM. Sur. Bouton. فوالا. هاد لابليكاسيون كتمشي مع الواجهه ديال الهاتف. كانت عندك الواجهه فرنسيه كتطلع لك بالفرنسيه، كانت الواجهه بالعربيه اللي كيدعم حتى اللغه العربيه، كانت عندك الواجهه الانجليزيه يطلع لك بالانجلي. التطبيق هو يعني في هذا ديالو سهل. كتلقى سور Bouton. هي الفوقانيه، Le monde autour de moi. En لو tête. موند اوتور دو موا، Recherche. Champ de recherche. شون دو ريشيرش. Manger et boire. فوالا هنا كيبداو الامور، يعني كيبدا شنو داير بك، يعني داكشي اللي كتختارو انت باش تسيليكسيوني غنشوفوه، ولكن من بعد نمشيو لداكشي. Recherche. Le monde. Sur. Bouton. سور هي اللي الفوق كنكليكيو عليها. Sur. Le monde autour de moi. Bouton de retour. فوالا Sur. En tête. سور. Version pro sans pub. Bouton. فوالا هنا الا بغيتي تمشي لا فيرسيون برو، Mise à niveau pour utiliser Siri. Bouton. فوالا ميزا نيفو، Paramètres. Bouton. يعني الا بغيتي تشري لابليكاسيون يمكن لك تخدم بها سيري، يعني كتولي سيري يمكن لك تخدم بها وام وتحيد الاشارات. Le monde autour de moi. Bouton. فوالا Paramètres. Bouton. اللي كيهمنا كله هنا هو هاد البارامتر. Le monde autour de moi. Bouton. هنا الا كليكينا على هاد البوطون هذا ديال لو موند اوتور دو موا، كتكليكا كيديك للسيت ويب ديالهم. Partager. En tête. هنا الا بغيتي هذا، En parler à un ami. Bouton. هنا الا بغيتي تبارطاجيها لشي صديق، المهم تبارطاجي لو لين ديالها لشي صديق ولا شي حاجه بحال هكا. المهم اللي كيهمنا في هذه المساله هنا في هذا الشوط كامله هو Partager. Le monde autour de paramètres. Bouton. هاد بارامتر. نكليكو على بارامتر، هنا كنحددو فيها شي امور. Paramètres. En tête. Paramètres. Choisir le nombre de résultats. En tête. فوالا شوازيغ لو نومبر دو ريزولتا، يعني شحال بغيتي ديال النتائج اللي يخرجوا لك. Nombre de résultats. 20. Bouton. هنا 20 يعني 20. بحال دابا مثلا اختاريت لي فارماسي غتعطيني 20 فارماسي، نكليكيو عليها. Nombre de paramètres. Bouton de nombre de résultats. En tête. Sélectionner. 20. كتجي باغ ديفو سيليكسيوني 20. 40. الا بغيتي تزيد توسع كما كيقولوا النتائج كيعطيك 40. الا بغيتي تسيليكسيوني 40. Sélection. Nombre de résultats. Paramètres. Bouton de retour. كيعطيك 20 او لا 40. Nombre de résultats. 20. Bouton. Voilà. Sélectionner le rayon pour la recherche de lieu. En tête. هنا سيليكسيوني لو غايون دو لا ريشيرش، يعني هنا تختار لو غايون اللي غادي يعني الميتراج، يعني الميتراج ديال او لا باش تختاروا بلا متر ولا بلا كيلومتر ديال لي ريشيرش ديالك. لو غايون هو الشعاع باللغه العربيه، يعني بمعنى واحد اخر فاش من المكان فين راك متواجد. بحال دابا الا غندير انا اون ريشيرش، بحال دابا ندير على 100 متر غتعطيني 100 متر شرق، 100 متر غرب، و 100 متر شمال، 100 متر جنوب، يعني من الموقع فين كنكون انا متواجد. Rayon. Lieu à proximité. Bouton. هو كيجي sélectionné par défaut rayon lieu à proximité. Unité de distance. En tête. Voilà. Rayon. Lieu à proximité. Bouton. lieu de proximité. ما عرفتش كيفاش نشرحها بالعربيه، المهم كليك عليها. Paramètres. Bouton de retour. Rayon. En tête. Rayon. Sélectionner. Lieu à proximité. كتجي sélectionné rayon lieu à proximité. 100 mètres barre oblique 109 i. فوالا كتعطيك هنا بالمتراج وبالمايل. هنا 100 متر، 500 mètres barre oblique 546 i. 500 متر، 1 km barre oblique 0,2,5 km barre oblique 1,6 mi. 5 km barre oblique 3,1 mi. 5 كيلومتر، 10 km barre oblique 6,2 mi. فوالا. هنا يمكن لك تسيليكسيوني شنو ما بغيتي انت على حسب لي ريشيرش اللي بغيتي دير. واش بغيتي بحال دابا مثلا غادي تسيليكسيوني 100 متر، شي حاجه اللي هي قريبه بزاف، او لا 500 متر، او لا المهم داكشي اللي بغيتي. المهم انا كنخليها كما كتجي ليو ابروكسيميتي. Paramètres. Bouton de retour. فوالا Rayon. Lieu à proximité. Bouton.
Unité de distance. En tête. Unité de distance. يعني باش بغيتي واش بالمتر ولا Unité de distance. Mètre. Bouton. فوالا هنا الا بغيتي تشونجي دير هذا وكنكليك عليها. Paramètres. Voilà. Bouton. Unité de sélectionner. Mètre. متر. Kilomètre. الا بغيتي تسيليكسيونيها بالكيلومتر. Yard. باليورد. Mile. بالمايل. Pied. بالبيي. Pied. Voilà. Paramètres. Paramètres. Bouton de retour. بالمتر. Unité de distance. Mètre. Choisissez si vous préférez faire des recherches par mots-clés ou par nom de lieu. En tête. فوالا Critères de recherche. Mots-clés. Bouton. موكلي يعني الا بغيتي غير باش دير لي ريشيرش. Upgrade Remove ADS. Bouton. هنا Upgrade Remove ADS. هنا Bouton. الا بغيتي تمشي النسخة المؤدات او لا النسخة برو. À bout. À bout. Bouton de retour. Le monde autour de moi. Bouton de retour. يعني هنا ما بقى لنا Sur. En tête. ما بقى لنا ما نزيدو نشوفو في داك البارامتر. الوغ نمشيو نشوفو كيفاش غادي يمكننا نوصلوا لواحد المكان او نعرفوا لواحد المكان فين كاين. هما كتجي اون ليست. Version pro sans pub. Voilà. Mise à niveau pour utiliser Siri. Paramètres. Bouton. بارامتر. Le monde autour de moi. Bouton de retour. Sur. Bouton. Voilà. Le monde autour. Recherche. Chant. Manger et boire. كيقول كيجي هو دائما كيجيك عنوان بحال دابا لقينا مونجي اي بوار يعني ما فيه لا بوطون ولا والو. فاش غنزيدو نبلايو غيبدا يسيتي لنا. Restaurant. Bouton. فوالا الا بغيت نشوف لي ريستورون. Bar et pub. بار Bouton. اي بوب. CAF. Bouton. كافي. Argent. عاوتاني كيعطينا ارجون. ارجون ما كيعطيكش بوطون يعني شي حاجه كتعلق بالماديه. Banks. Bouton. البنكات ATMs. Bouton. هادو لي ديستريبيوتور موني يعني كيشي اوتوماتيك. Loisirs. لوازير. Parc. Bouton. Parc. Muséum. Muséum. Multithéâtre. Art galerie. Essence. فوالا هذا ايسونس. Gaz station. Bouton. هذا ستاسيون شي ستاسيون ديسونس قريبه. Se déplacer. Se déplacer. Se lever barre oblique métro. Avec Bouton. métro. Bus stop. Bouton. stop. Taxi stand. Train Taxi. station. Bouton. de la gare de train. Airport. Bouton. de مطار. Santé. سونتي. سونتي هنا دابا عاوتاني عنوان كبير. شنو Spa. يعطي؟ Bouton. Docteur. Bouton. يعطيك الاطباء. Dentiste. Bouton. لي دونتيست. Hospital. Bouton. سبيطارات يعني مستشفيات. Pharmacie. Bouton. لي فارماسي. Gym. Bouton. جيم. Hôtel. اوتيل. Hôtel et lodging. Bouton. اوتيل. Magasin. هادو لي ماغازا. Shopping mall. Grosserie. Club. Show. Books. Prier. Church. Prier. بخيي. هادي بخيي فيها كتحط Church. Bouton. الكنائس. Mosque. Bouton. المساجد. Synagogue. Temple. Temple. Bouton. comment Synagogue. dire. Chute. Prier. Books. Show. Clothing. Grosserie. Shopping mall. Magasin. Hôtel. Pharmacie. Hospital. Pharmacie. Bouton. فوالا حنا ناخذو على سبيل المثال فارماسيا. شي فارماسيا بغينا نشوفوها وهذا المثال اللي غادي ناخذوه كيسري على جميع يعني على جميع الامور اللي غنبغيو نفتشوا عليها ولا نقلبوا عليها. نكليكو على فارماسي ونشوفوا حنا بحال اللي غادي نقلبوا على واحد فارماسي قريبه منا. كليكو على فارماسي. Avertissement. WAM souhaite accéder à l'appareil photo. WAM souhaite accéder à l'appareil photo. Non. WAM souhaite accéder à l'appareil photo. هنا كيطلب منا باش ياكسيدي لاباري فوتو. علاش؟ لان بالنسبه للمبصرين الى وقف التليفون قدامه بحال هكا ولكن يمكن هاد المساله هذه يمكن مؤدات لان حاولت معها ما عطاتنيش. كي كتوقف غير التليفون وكيبقى هو بحال كيقيدك بالتليفون. La caméra est utilisée uniquement pour montrer les endroits dans cette direction. فوالا باش كيوريك لي زوندغوا اللي في لا ديريكسيون. Refuser. Ok. Bouton. ندير وحده اوكي. WAM. Gardez votre téléphone à hauteur de vos yeux. Tapez le nom du lieu. Ouvrir. Bouton. Back. Back. Bouton. Liste. Bouton. فوالا كاينه ليست. Map. Bouton. وكاينه ماب. هاد ماب ما كتعطيش هذه خرائط وكاينه لا ليست اللي هي اللي غادي تهمنا هنا حنا مزيان. Pharmacie. فارماسي. Bouton. Pharmacie. Map. Liste. Bouton. فوالا نكليكيو على هاد ليست باش يعطينا Liste. Back. Bouton. القائمه ديال لي فارماسيان ديال لي فارماسي اللي قرابين لينا. Pharmacie. فارماسي 5,0. Pharmacie 1 Melhoul. 35 degrés 35 pieds 02. 5 degrés 20 pieds 28. Morocco Street. Jonesboro. 158 mètres. فوالا هذه الفارماسيان الاولى ديال عين اللول قريبه ليا ب 150 متر. 4,0. Pharmacie BN Roche. Tétouan. 364 mètres. هذه 345 متر. 5,0. Pharmacie Riff. Tétouan. 442 mètres. هذه 442 متر. Pharmacie Dream. Tétouan. 507 mètres. هذه فارماسي دريم شحال 500. 4,0. Pharmacie Wilaya. Tétouan. 511 mètres.
هذه فارماسي الولايه 500 متر. الو حنا نشوفوا هذه الفارماسي الولايه، يعني هنا غادي يبقى كل ما كان بالاي كيزيد وكيعطينا دائما اللي قريبه هي الاولى، يعني غادي يعطينا اللي 150 متر ومورا ديال 300 متر هي غادي يعني حتى كنوصلوا للبعيده. دائما كل ما كنزيدوا نبالايو كتكون لا فارماسي اللي من بعد كتكون بعد من اللي قبل منها. فوالا نكليكيو على هذه الولايه. Bac. Bouton. فوالا باك. Charwaitin. Bouton. شرويط. Pharmacie Wilia. فارماسي ولايه. Sélectionner. Info. Bouton. 1 sur avis. Bouton. 2 sur 2. افي. Pharmacie Wilia. فارماسي ولايه. Tétouan. Maroc. تطوان المغرب. 0 5 3 9 9 9 2 5 1 1. هذا الرقم ديال الهاتف ديالهم ولا بغينا نعيطوا لهم. 4,0. Opening. Bouton. اوبن هنا فوقاش كيفتحوا. Horaire d'ouverture. اوغير دوفيرتور 9h30, 21h30. 9h30 21h30 كيحلوا من 9:30 ديال الصباح ل 9:30 ديال الليل. Bouton. بوطون Avis Google. Rachid Amernis. Nouvelle ligne. Appel. Bouton. ابل الى كليكين هنا اش غادي يقول لنا؟ Appel. Avertissement. 0 5 3 9 9 9 2 5 1 1. Annuler. Bouton. Appel. Bouton. الى كليكين هنا غادي نعيطوا عليهم ديريكت. Annuler. Bouton. انولي. Bac. Bouton. Ligne vide. Bouton. 9h30. Horaire d'ouverture. 9h30, 21h30. Bouton. Avis Google. Rachid Amernis. Appel. Bouton. Avis Google. Rachid Amernis. Nouvelle ligne. Un bon service pour la clientèle. Nouvelle ligne. 49-du-bas. Mernissi Lina. Nouvelle ligne. Direction professionnelle. Nouvelle ligne. 49-du-bas. Moussingadi. Nouvelle. Appel. Bouton. هذه ابل اللي شفناها قبيله. Web. Bouton. هنا السيت ويب الا كان عندهم سيت ويب كتكليكي عليها. Avertissement. Adresse du site web non disponible. فوالا ما عندهمش سيت ويب، ما عندهمش يعني شي سيت بلا اللي هذا. الا كان عندهم دو سيت فاش كتكليكي هنا كيديك ديريكتومون سافاري كتدخل للسيت ويب Ok. ديالهم. Bouton. اوكي Bac. Ligne vide. Appel. Bouton. Web. Bouton. هذا ويب. Direction. Bouton. 511 mètres. كتلقى Direction. ديريكسيون هذه غادي نرجعوا لها. كتلقى 511 mètres. هذا المتراج اللي بيننا وبينها. Version pro sans pub. Bouton. فوالا هنا هذه الاخريه. المهم الا بغيتي تمشي كيذكروك دائما بلا فيرسيون برو. 511 mètres. Direction. Bouton. فوالا اللي كتهمنا هنا هي هاد الديريكسيون. هاد الديريكسيون فاش غنكليكيو عليها غيدينا البلانز، ومن تما غادي نقدروا نمشيو لهاد لا فارماسي. الوغ غنكليكيو على ديريكسيون. Menu assistif touch. كيدينا البلانز، وفي هاد البلانز Plans. Réglage. Bouton. فوالا Réglage. Bouton. Localisation. Non. Local. Bouton. 14 degrés. Contrôleur de fiches. Fiche. Vers avenue Alal Alfassi. فوالا هنا هو بدا كيعطينا فيغ افوني على الفاسي De. دو. Avenue Al Jazeera Al Kadra. Bouton. هذا المكان اللي راني انا متواجد فيه، شارع الجزيره الخضراء. Fermé. Bouton. فيرمي 9 minutes. Bouton. 9 مينوت. فوالا احنا فاش كنباليو حتى كنلقاو هاد 9 مينوت كنكليكيو على هاد يعني عطاني الوقت اللي ممكن نديرو من المكان اللي انا متواجد فيه للفارماسيا. الوغ حنا فاش كنلقاو هاد 9 مينوت كنكليكيو عليها. Vers avenue Alal Alfassi. فوالا Vers avenue Alal Alfassi. فيغ افوني على الفاسي. دابا نسمعو. Ok. Bouton. اوكي Avenue Al Jazeera Al Kadra. 93 000 Tétouan. Maroc. فوالا هذا عطاني لو ليو فين راني بالضبط. Marchez 20 mètres puis, tournez à droite pour rejoindre la route avenue Al Jazeera Al Kadra. ها هو اش قال لي غتمشي 20 متر وتدور على اليمين. Marchez 200 mètres puis, tournez à droite pour rejoindre la route avenue Le Caire. تمشي 200 متر وتدور. Marchez 200 mètres puis, tournez à droite pour rejoindre la route avenue Le Caire. غتمشي 200 متر وندور على ديال اليمين باش نلقى افوني القاهره. Marchez 60 mètres puis, tournez à gauche pour rejoindre la route avenue Al Marif. غادي نمشي عاوتاني 60 متر وندور على الشمال ونلقى افوني المعارف. Marchez 200 mètres puis, tournez à gauche pour rejoindre la route avenue Al Manama. نمشي عاوتاني 200 متر ونلقى افوني ندور. Marchez 200 mètres puis, tournez à gauche pour rejoindre la route avenue Al Manama. نمشي 200 متر وغادي نلقى شارع المنامه. ندور على الشمال باش نمشي في شارع المنامه. Marchez 10 mètres puis, tournez à droite pour rejoindre la route avenue Al Marif. ندور 10 نمشي 10 متر وندور على اليمين باش نلقى شارع المعارف. Marchez 100 mètres puis, tournez à gauche pour rejoindre la route avenue Alal Alfassi. فوالا نمشي 100 متر عاد ندور على الشمال نلقى شارع على الفاسي. Marchez 30 mètres puis, la destination se trouve sur votre gauche. نمشي 30 متر والفارماسي نلقاوها على يدينا ديال الشمال.
يعني ها هو قيدينا Avenue Alal El Fassi, 93 000 Tétouan, Maroc. يعني ها هو قيدانا يعني كما كنقولوا ايتاب باغ ايتاب. Vers avenue, ok, bouton, ok, 9 minutes, bouton. هذا ما كيظهر لي نرجعوا لابليكاسيون حتى Charge de la batterie, 4 suivi, orient, 20, 3 sur 3 barres, réseau mort, il y a 3 sur 4, 3 sur 4 barres, intensité du signal. Contrôleur de fiches, fiche sur la moitié de l'écran, 4, menu assistif touch, plans, itinéraire actif, service, transport, sélectionné, en voiture, bouton. فوالا. بقى في بلانز بغينا نرجعوا للوام. Sélecteur d'app, plans, activé, WAM, activé, فوالا. WAM, WAM, back, bouton, back, bouton, back, bouton, back, bouton, sur, bouton. فوالا كنرجعوا للواجهة الرئيسية. الإشارة فقط. التطبيق فاش كنكونوا يعني فاش كنمشيو للبلانز ما كيعطيناش كيفاش نمشيو بالطوموبيل ولا شي حاجه، الاكثر كيعطينا داكشي باش نمشيو اون مارش. يعني فاش كنمشيو للبلانس مثلا بحال دابا بغينا نمشيو لواحد المكان بحال دابا هذا المكان هذا الفارماسي اللي كنت باغي هذا، الا كليكيت على ديك 9 مينوت وتميت غادي اون مارش غادي يبقى كيغيديني هو. يعني البلانس كيبقى كيغيديك، يعني هاد المساله راه معروفه في البلانس، يعني اون مارشون. يعني داك هذا كيقول لك مارشي 200 متر ولا مارشي، يعني هو راك مأكد بان راك غادي على رجليك. هادشي اللي يمكن يتقال على هذا التطبيق وامس، اللي انا بالنسبه ليا هو ممكن انك تكتشف اي حاجه قريبه ليك. كنكونوا في واحد المكان اللي حنا ما كنعرفوش مزيان، بغينا نقلبوا على فارماسي ولا نقلبوا على مسجد ولا نقلبوا على شي حاجه، غادي ندخلوا لوامس ونعرفوا بالضبط فين كاينه هاد لا ديستيناسيون، هاد الوجهه اللي غنمشيو لها، يعني اللي غادي نقضيو فيها الصوالح ديالنا كما كنقولوا. فيها بزاف ديال الاختيارات، فيها يعني اماكن الصلاه، فيها لي ماغازان، فيها لي كافي، فيها انا جربتها في بزاف ديال الامور اللي هنا قريبه من الدار، وداكشي فيها هو هذاك مضبوط، يعني تقريبا مضبوط 100%. تحياتي ومع السلامه.